پی بی 45 کوئٹہ ءِ زمینی گچین کاری ءِ تہا دھاندلی کنگ ءِ ہلاپ ءَ جمعیت علماء اسلام بلوچستان ءِ صوبائی راہشونانی گوانک ءِ پدا جمعیت علماء اسلام ضلع گوادر ءِ نیمگ ءَ ہم زھرشانی کنگ بوتگ۔ جمعیت ءِ باسکاں مکران کوسٹل ہائی وے پسنی ءُ جیونی ءِ زیرو پوائنٹ ءَ بند کتگ ءُ زھرشانی کتگ۔ جمعیت علماء اسلام ءِ ضلعی امیر مفتی رحمت اللہ شاہ عباسی ءِ سرکماشی ءَ پسنی زیرو پوائنٹ ءَ ہم باسکاں زھرشانی کتگ۔ جمعیت علماء اسلام ءِ گونا سک باز ناانصافی کنگ بیتہ۔ تو بگوش کہ ما دگہ پارٹیاں چی دو گنا نہ بلکیں چار پنچ گنا زیادہ ووٹ حاصل کتا اور باوجود ووٹ حاصل کنگا آیاں عہدہ سرا دگرا آرتگاں۔ تو بگوش کہ ووٹانی فیصلہ حق آیانی بیتا، جبکہ آیانی ووٹ 600 نیاں اور مئے 2000 آں۔ اور ایشی چی باوجود بھی حکومت آیانا ہائی لائٹ کنگے، دیما آرگیں اور جمعیت علماء اسلام ءَ را پشتا برگیں۔ اور ما اے چیز ءِ سختیں الفاظاں مذمت کنیں اور ما حکومت ءَ چہ ہمے دستبندی کنیں کہ ہما حق ایں، ہمائی دیما بیار۔ پی بی 45 سریاب کوئٹہ کے اندر جو ضمنی الیکشن ہوئے، اس الیکشن کے اندر میر عثمان صاحب نے بھاری اکثریت کے ساتھ الیکشن جیتا اور اس کے مقابلے میں الیکشن کمیشن نے اور اسٹیبلشمنٹ نے اور نادیدہ قوتوں نے جو جمعیت علماء اسلام کو برسر اقتدار دیکھنا پسند نہیں کرتی، انہوں نے ناجائز طریقے سے عثمان صاحب کو ہروا کر علی مدد جو جتک صاحب ہیں ان کو جتوایا۔ بہت بڑی زیادتی ہے کہ ایک آدمی جس نے 2000 سے زائد ووٹ حاصل کیے اور اس کے مقابلے میں 200 ووٹ حاصل کرنے والے کو جتوایا جا رہا ہے اور اس کو سیٹ دی جا رہی ہے۔ یہ بہت بڑی زیادتی ہے اور بہت بڑا ظلم ہے۔ ہم اس کی بھرپور طریقے سے مذمت کرتے ہیں۔ مکران کوسٹل ہائی وے سرا زھرشانی ءَ چہ کراچی ءُ مکران ءِ نیام ءَ سفر کنوکیں مسافر تکانسر بوتگاں۔ دومی نیمگ ءَ جمعیت علماء اسلام ضلع گوادر ءِ امیر مفتی رحمت اللہ شاہ عباسی ءَ گوشتگ کہ سرکار ءِ نیمگ ءَ چہ جمعیت ءِ سرا بوؤکیں زوراکی ءِ ہلاپ ءَ ہر جاگہ زھرشانی کنگ بیت۔ ساجد نور، وش نیوز، پسنی۔